السلام علیکم ورحمۃ اللہ تعالیٰ وبرکاتہ۔ میں امید کرینا کہ تساں سارے بھرا ٹھیک ہوسو، تہاݙے دعائیں نال اساں ٹھیک ہے۔ تے ایں ٹائم میں موجود ہاں ڈیرہ اسماعیل خان، ثناء اللہ عرف گلا، مشہور ہستی ہن، ڈیرہ زلمی کلب دے کیپٹن ساݙے نال موجود ہن۔ ایں سائیڈ تے، کھٻی سائیڈ تے، تے سڄی سائیڈ تے ساݙے نال ٹیم دے کوچ احسان اللہ برکی صاحب، جیڑھے ایں ٹائم ماشاءاللہ پوری سوشل میڈیا دے اُتے گروپ جیڑھا چلدا پئے والی بال دا، او احسان اللہ برکی صاحب the group ہے۔ تاں انہاں کول اڄ تھوڑے جیہاں سوالات کرینے ہیں کہ ماشاءاللہ، گلے صاحب کول کہ تساں جو والی بال وچ آئے وے، تساں کوں کیندی گیم ݙیکھ کے تہاکوں شوق لڳا ہے؟ ݙیکھ انہاں کول پچھدے ہیں کہ کیا دین ایندے بارے۔ باقی انشاءاللہ ساݙے نال رہسو، تہاکوں ٻہوں مزہ آسی۔ تے السلام علیکم ورحمۃ اللہ تعالیٰ وبرکاتہ، ثناء اللہ گلہ صاحب۔ وعلیکم السلام عمران بھرا، کیویں حال ہے؟ خیر خیریت ہے؟ لالا، ساکوں شوق لڳا، اے قیصر استاد، ناز استاد نال کھیݙدے ہوندے ہاسے، انہاں کوں ݙیکھ کے اساں اڳوں تے تھئے ہیں، کھیݙے ہیں۔ تو انشاءاللہ ہݨ تساں آپ ݙٹھا ہے کہ ڈیرہ اسماعیل خان وچ چنڳے ساݙے کول کھلاڑی ہیں، لیکن اللہ دا حکم ساݙا ہی ایݙا نہ ہے کہ اساں اپݨی والی بال کھیݙ سڳدے ہیں۔ اے یکی محنت قیصر استاد ہوݨاں دی، انہاں نال کھیݙدے ہاسے، انہاں کوں ݙیکھ کے شوق بڑا ہے، کیویں او محنت کرینے، اساں اوویں محنت کرینے ہیں۔ تے ٻیا اڄ کل جیڑھا کھلاڑی اڳوں تے آندا ہے، بڑی محنت کر کے آندا ہے۔ ٻیا ہݨ چنڳے کھلاڑی ودن، ساݙے ہݨ ساجد خان ایں ٹائم آل پاکستان دا چنڳا کھلاڑی ہے، زبیر خان ہے، وسیم شیخ ہے، انیل چاند ہن۔ ٻیا ساݙے ڈیرے کلب جیڑھا ودے، او وی چنڳے چھوہر ودن، سعید لودھرا تھی ڳیا، جیڑھے ہن چنڳے چھوہر ہن۔ جمشید مروت ہے، ایں ٹائم پاکستان لیول تے ٻہوں چنڳے چنڳے کھلاڑی پئن۔ اچھا، ماشاءاللہ، جیڑھا قیصر بھائی دے ݙسیندے پئن، نازی خان، اے او کھلاڑی ہن، ساجد خان جوانی ہوندی ہے تے اے قیصر ہوݨے ہوندے ہن، گیرا ہوندا ہے، ٻہوں مشہور وݙے وݙے کھلاڑی ہوندے ہن۔ اے انہاں دے ݙسیندے پئن، قیصر ہوݨے دے گیم ݙیکھ کے انہاں کوں گیم پسند آئی ہے والی بال۔ اے انہاں دی گیم ݙیکھ کے تے انہاں اپݨی اے والی بال شروع کیتی ہے۔ تاں ماشاءاللہ انہاں سیٹ بݨایا ہے ڈیرہ زلمی کلب، انہاں دے انشاءاللہ عنقریب میچ ہی ہوسی، ٻہوں تاریخی میچ ہوسی۔ تاں ایں تھوڑا جیہاں کلب دے حوالے نال ہی پچھدے ہیں کہ جیڑھا کلب تساں بݨایا، ایندے اُتے کتنی محنت لڳی ہے تے اے ہݨ اڳوں تے سیٹ نکسی نہ نکسی، محنت چھوہر کریسن نہ کریسن، ݙیکھ تھوڑے جیہے ساکوں اپݨے ڈیرہ زلمی کلب دے حوالے نال ہی ݙسا ݙیون تاں بہتر ہوسی۔ انشاءاللہ یکے چھوہر محنتی ہن، اے ہوں محنت نال چھوہر محنت کریسن، اڳوں تے تھیسن، جیت ہار قسمت دی ڳالھ ہوندی ہے۔ محنت کریسن انشاءاللہ، ہک ݙیہاڑ انشاءاللہ ڈیرے دا ناں روشن کریسن۔ چھوہر ساݙے کول چنڳے ودن، جمشید مروت تھی ڳیا، نعمان گلوٹی تھی ڳیا، چنڳے چھوہر ہن ماشاءاللہ، فیصل شاکر تھی ڳیا، خانی بلوچ تھی ڳیا، نجیب برکی تھی ڳیا، توصیف شاہ تھی ڳیا، رئیس تھی ڳیا اعوان۔ سر ماشاءاللہ چنڳا سیٹ ہے، ہݨ اڳوں ڳالھ ہوندی ہے، قسمت دی ڳالھ ہوندی ہے۔ ٻیا ساݙے اپݨے ڈیرے کلب دا ݙوجھا سیٹ ہے، ماشاءاللہ او وی چنڳا سیٹ ہے۔ سعید لودھرا تھی ڳیا، نعمان، یکے چھوہر ہن، او چنڳے چھوہر ہن۔ انشاءاللہ ڈیرے دا ناں روشن کریسن۔ بالکل ڳالھ کیتی ہے انہاں کہ بھئی ڈیرے دا سیٹ ہی ہے، یعنی کہ ڈیرے دا اڳے اساں پوسٹاں لائیاں ہن تے اساں دے جیڑھا ہووے ڈیرہ اسماعیل خان دا سیٹ جیڑھا وی ہووے، اساں دے ڈیرہ اسماعیل خان دا ناں روشن تھیوے۔ تے انہاں دے بارے ہݨ اساں انہاں کوں پچھدے ہیں کہ ڈیرے دا ناں روشن کرݨ واسطے تساں کیڑھی محنت کریسو؟ اساں تاں ہر کھلاڑی کوں آہدے ہیں، بھاویں ساݙے ڈیرے دے ݙوجھی ٹیم ہے یا آپݨی ٹیم ہے، ݙوہاں کوں آہدے ہیں کہ چنڳا کھیݙو، چنڳے کھیݙݨ نال ہمیشہ ناں بڑھدا ہوندا ہے۔ تے انشاءاللہ چنڳے کھیݙسن، اڳوں محنت کریسن انشاءاللہ۔ ماشاءاللہ، اے ثناء اللہ عرف گلہ صاحب ݙسیندے پئن کہ انشاءاللہ محنت، جیڑھا بندہ محنت کریسی تاں اللہ تعالیٰ اوکوں پھل ہی ݙیسی۔ تاں اے ساݙے نال موجود ہن احسان اللہ برکی صاحب۔ ایں ٹائم انہاں دے تقریباً 2 لکھ دے قریب ممبر تھیوݨ والے ہن گروپ دے، برکی والی بال۔ تاں انہاں کول پچھدے ہیں کہ تساں سوشل میڈیا دے اُتے ٻہوں ماشاءاللہ مشہور ہیوے تے ڈیرہ زلمی کلب دے کوچ ہی ہن، تے انہاں کول تھوڑا جیہاں ہی پچھدے ہیں سوشل میڈیا دے حوالے نال اڄ گفتگو میݙا خیال ہے کیتی ونڄو تے ڈیرہ زلمی کلب دے حوالے نال ہی ݙوہائیں انشاءاللہ ݙسا ݙیسن ساکوں۔ جی۔ السلام علیکم، کیا حال ہے؟ خیریت ہے، ٹھیک ہو؟ سوشل میڈیا دی جیڑھی ڳالھ ہے نا، پہلے جتنے وی مثال گروپ ہوندے ہن، اساں ساراں چوں ہی مثال کے طور تے بعد وچ آئے ہیں، ناصر ہئی، عمران منظور، تہاݙا گروپ تھی ڳیا ہئی، او والی بال فاسٹ گروپ والا، کجھ ٻئے میکن والے گروپ ہن، سرگودھے والے، اساں انہاں چوں بعد وچ آئے ہیں۔ بعد وچ آئے وے تاں تساں the group اے کیوں ایݙا اڳوں تے لڳا ڳیا ہے؟ اے تھوڑا جیہاں تاکہ ساکوں پتہ لڳ ونڄے نا۔ تساں آئے بعد وچ ہی وے، لیکن تساں ماشاءاللہ 1 لاکھ کراس کر۔ اے اصل وچ اوندی وجہ صرف اللہ دی مہربانی ہے، اوندا فضل ہے، کیونکہ انسان کمزور ہے، انسان کجھ وی نہیں۔ انسان کوں عزت، ذلت، شہرت اللہ تعالیٰ عطا کریندے۔ اے رب تعالیٰ دا فضل ہے۔ میں کجھ ہے وی نہ، میں ہک کمزور بندہ، ادنیٰ انسان ہاں۔ اے اللہ تعالیٰ دا میں جتنا شکر ادا کراں کم ہاں۔ تے میݙے اندازے دے مطابق اوندی وجہ صرف اے بݨی ہے کہ میں انہاں دے ناں نہ گھندا۔ اکثر گروپ ایسے ہوندے ہن کہ ہر پلیئر دے ونڈے ہوئے ہوندے ہن۔ مثال کے طور تے کوئی گروپ کہیں پلیئر کوں چائی ودا ہوندے، ٹیم کوں، کوئی کہیں کوں، میں وچ نیوٹرل ہاں عمران خان آلی کار، یعنی ساراں کوں سپورٹ کرے۔ میں ملک شعیب اعوان کوں چائی ودا۔ نہ، نہ، او میں نہ آکھدا۔ تیݙی تے اے ہے نا کہ مثال، اگر توں شعیب کوں سپورٹ کرے نے، ٻنہاں دی کمی تاں نہ کریندا نا۔ ٻنہاں تے تنقید وی تاں نہ کریندا۔ اے تاں نہ آہدا کہ بس ہکو شعیب پلیئر ہے، ٻیا پلیئر نہیں۔ اساں اے کہ ساراں کوں ہار جیت برابر لیندے رہے۔ تے وت تھوڑا اساں انٹرٹینمنٹ we والی بال توں ہٹ کے وی تھوڑا ݙینے تاکہ عوام بور نہ تھیوے۔ موقع کوں ݙیکھ کے ایویں نکی سکی پوسٹ اس قسم دی لا ݙیندے کہ عوام کوں مطلب ہک شغل لڳا رہے۔ نہیں تاں میݙے تے اے چوتھا گروپ ہے، ترے گروپ پہلے اݙ ڳئے۔ اچھا۔ لکھ لکھ، 1 لکھ 20، 1 لکھ 30، اتنے تک ممبر انہاں دے وی ہن۔ اگر او نہ مکدے، مثال میں انہاں بندے دا ناں نہ گھندا جیڑھے اے سازش وچ شامل ہن، مداخلت کیتی ہے انہاں۔ نہیں تاں ہݨ 5 لکھ توں اتے ہووے نا۔ تے باقی ٹیم دی جیڑھی ڳالھ ہے ڈیرہ زلمی دی، انشاءاللہ اللہ کول میکوں ٻہوں امید ہے۔ تے انشاءاللہ ایہا اگر زندگی رہی، تساں اساں سارے موجود ہوسوں۔ اے ݙیکھݨ آلے، سݨݨ آلے وی انشاءاللہ یاد رکھن کہ انشاءاللہ اچھے الفاظ نال ہی کلب کوں لوگ یاد کریسن۔ تے انشاءاللہ ݙیکھݨ آلے آکھسن کہ یار واقعی کلب ہے، چور ہن۔ کیونکہ موقع مصیبت ہے نا کہ سارے جتنے وی مثال ڈیٹاں لڳن، بارشاں دی وجہ توں کینسل تھی ڳئن۔ پچھلے ساجد نال کتنے ڈیٹاں تہاݙے لڳن، یعنی کہ پہلے؟ جیڑھے وݙے لڳے نا ڈیٹ، ٹوٹل تاں اساں مثال عرفان 16 نال کوئی ست میچ کھیݙے ہیں، کوئی چار اساں جیتے ہیں، کوئی ترے کن او جیتے ہیں، ہک برابر تھی ہئی۔ وݙے ڈیٹ ݙو ساجد نال لڳے ہن، بارش دی وجہ توں کینسل تھئن۔ ݙو رضو نال ہن، ہک سلیم شینے نال ہئی، بکھر ہئی۔ رضو نال ہک ٹبہ محمد شاہ تے ہئی، ہک پہاڑ پوری چ ہئی۔ ماشاءاللہ کافی ڈیٹاں لڳیاں ہن، لیکن موسم تے جیویں آہدے پئے وے نا۔ اللہ تعالیٰ کوں منظور، اللہ تعالیٰ کوں منظور کونا ہے نا۔ تے باقی آپ توں سیاݨا بندہ ہے، سمجھدار ہے، الو کوں سارے کول زیادہ سمجھے نے، وقت لڳدا ہوندا ہے ہر شے واسطے۔ باقی چھوہراں کوں انشاءاللہ کمی کونی، جیڑھے جیویں میݙے چھوہر ہن، اتنے محنتی ہن، ہک ٻئے توں ودھ محنت کریندن۔ نہ، تہاݙے بیک تے ہݨ کون کون ہے؟ تھوڑا جیہاں ساکوں فرنٹ اچ کیڑھے ہن؟ بیک they وچ جمشید مروت، تے ایہو نعمانہ گنڈاپور، فیصل شاکر تے سیکھ شاہ، چار رکھی پیاں۔ لوکاں دے ݙو ݙو تے میݙے کول چار کھڑے نے۔ کہ ہک کول بال چکے، اڳلے کول نہ لڳے، اڳلے کول، ہک کول جو چکے نا، اڳلے کول بال نہ لڳے۔ مثال کے طور پہ کہ بال اکر چکے وی نہیں۔ ہک کول جو نہ لڳسی، اڳلا تاں مریسی۔ تے فرنٹ اچ گلا ودے تھیا، خانی ودے تھیا، نجیبہ ہے، رئیس اعوان ہے۔ تے انشاءاللہ اساں جتنے وی ڈیرے دے اچھے کھیݙݨ والے ہن نا، میݙا سارا نال وعدہ ہے، ݙیکھݨ آلا نال میں وعدہ کریندا پیاں کہ انشاءاللہ ڈیرے دے سارے اچھے کھیݙݨ والے کوں میں ضرور موقع ݙیساں۔ تے کہیں کوئی گلہ نہ ہووے کہ یار ساکوں اپݨے علاقے آلے وی نہیں سپورٹ کریندے۔ جیڑھا ٹورنامنٹ تھیندا پئے، اے تاں اٹھ ٹیماں دا، چھی ٹیم، ست ٹیماں دا، ایندے وچ تہاݙی کیا پوزیشن ہے؟ تساں کیڑھی سیٹنگ نال آندے پئے وے بلوچ اسٹیڈیم وچ؟ یار، انشاءاللہ ساکوں جیندے نال میچ ݙیون نا، میں اے گارنٹی تاں نہ ݙے سڳدا، کیونکہ انسان کمزور ہے، کیونکہ ٻئے وی ٻہوں اچھے کھیݙݨ والے پلیئر ہن۔ میکوں اے ضرور آکھساں کہ تہاکوں مایوس نہ کریسوں، انشاءاللہ تہاکوں مزہ آسی ہک دفعہ۔ اچھا، ثناء اللہ اور گلا صاحب، تساں تو کیویں آہدن کہ بھئی جیڑھا والی بال دے ہک، تساں کیڑھا اچھا میچ کھیݙا جیڑھا تہاݙے تاریخ دا اچھا میچ ہووے تے وݙے کلب نال ہووے، انہاں کوں تساں شکست ݙتی ہووے یا شکست نہیں، میچ برابر تھیا ہووے، کوئی تاریخی میچ ایویں کوئی ہے تہاݙے ایندے وچ تھیا ہووے کوئی؟ تہاݙے ون ٹچ تے تاں میچ میں ٻہوں ݙٹھے نے، تاں لیہ سائیڈ، کروڑ سائیڈ دو، بکھر سائیڈ دو، ون ٹچ تے تساں ماشاءاللہ ٻہوں اچھے کھیݙدے وے، ون ٹچ تے اخیر کر ݙیندے وے۔ کوئی ایویں میچ ہے تہاݙا، کوئی میانوالی یا سرگودھے کوئی کھیݙا ہووے؟ ون ٹچ تے ٹو ٹچ دا؟ کوئی میچ ہووے۔ ون ٹچ تے تاں کھیݙیا سے کروڑ دے نال۔ ساجد خان نال میچ ہئی، میں تے اونی شاہ سے۔ اوندے چ تاریخی گیم انشاءاللہ کیتی ہاسے۔ اچھا۔ جی ہاں۔ ماشاءاللہ۔ تساں دا کوئی ایویں کوئی تاریخی میچ ݙٹھا ہووے جیڑھا اڄ تک تہاکوں یاد ہووے کہ اساں تاریخی میچ ݙٹھا؟ سوشل میڈیا تے ݙیکھدے تاں رہندے ہیں، کھیݙݨ دے تاں ساکوں ݙا آندی نہیں، لیکن ݙیکھدے ہیں کہ کوئی تاریخی میچ تھیا ہووے، رش لڳا ہووے، عوام کوں مزہ ہی آیا ہووے، کوئی ایویں ہے؟ یقین منیسیں، کوئی ہک ݙو نہیں، ڈھڳ سارے ݙٹھن۔ اچھا۔ ہݨ میں کوئی ڈیرے دے وچ کوئی جھاہ تے کوئی ناں، کوئی ٹبہ ہمیشہ، کوئی سرگودھے کاکا سیال یا کوئی بلوچ اسٹیڈیم یا کوئی مخدوم اسٹیڈیم، کوئی ایویں؟ میکوں دراصل مسئلہ ہے نا، میکوں پچھلے تھوڑے بھل ویندے نا، تاریخ اوقات یاد نہیں رہندے۔ لیکن زبیر وسیم دے ٻہوں اچھے میچ ݙٹھن، تھوڑے نہیں، زیادہ تر ݙٹھن نا۔ اچھا۔ اے تھوڑا اے پچھلے سال کوئی خاص میچ نہیں تھئے۔ بلوٹ والا اچھا مقابلہ تھئے صلح توں بعد۔ تے اس توں علاوہ ڈھڳ سارے تھئے، نور پور تال وی زبیر وسیم دا ٻہوں زبردست میچ تھیا ہئی۔ تے باقی وی ٹبہ احمد شاہ تے ہک دفعہ زبردست مقابلہ تھیا ہئی۔ ٻہوں سارے انہاں دے تیکوں کیرھے کیرھے ݙسیسوں۔ میݙی تے ہک اپݨی رائے ہے کہ وݙے کھلاڑیاں کوں میں انٹرویو گھنے، انشاءاللہ ساجد خان، زبیر خان، نازی خان، انیل چاند، سلیم چھینا، جتنے ودے ہن، انہاں ساراں کوں، ملک شعیب اعوان، ساراں کوں انٹرویو گھنݨا ہے۔ لیکن وݙی ڳالھ جیڑھی میݙی ولا ولا ذہن اچ آندی ہے، کھلاڑیاں کول میں انشاءاللہ یہ مطالبہ کرویساں کہ تساں ہی آکھو کہ انشاءاللہ جیویں بھئی سردیاں دے میچ آندے پئن، مغرب دی نماز ہوندی ہے، عصر دی نماز ہوندی ہے، اذان ملے تاں اوندے وچ فوراً یعنی گیم روک ݙتی ونڄے، سارے خاموشی نال اذان سݨن۔ ایندے بارے اگر تساں کیا آکھݨا چاہندے؟ میݙے تے اے رائے کہ بالکل خاموشی اختیار کیتی ونڄے، نماز ہی وقفہ ݙتا ونڄے۔ ایندے بارے۔ جی بالکل، تساں ٹھیک آہدے پئے، 20 منٹ ادھے گھنٹے دا لازمی وقفہ ہووے، تاکہ جیڑھے شوقین ہے ٻیٹھے ہوئے، او نماز پڑھن، کھلاڑی حضرات ہوون، او نماز پڑھن۔ جی برکی صاحب، تساں؟ میں تاں تیکوں اے آکھساں کہ احترام ضروری ہے، کیونکہ میں سݨیا علماواں کول، میں آپ تاں عالم ہاں نہیں، کہ مغرب دے ٹائم اذاناں دے دوران دریا وی رک ویندن، پاݨی وی احترام کریندن۔ یعنی ایں ٹائم فرشتے تبدیل تھیندن، ݙینہہ آلے لڳے ویندن، رات آلے آندن۔ تے رہ اڳلی ڳالھ نماز دی، میں ایسے پلیئر we ݙٹھن، ٻہوں سارے ݙیہدا رہناں، خاص کر اپݨا نجیب بھرا ہے کہ دوران میچ وی نماز اگر کوئی قضا تھیوݨ دا خطرہ، یا مثال ݙینہہ دے میچ ہوندن، عصر کوں یا مغرب کوں نماز پڑھ کے ادا کرن۔ ٻئے میں ݙٹھن پلیئر ہن، سرنٹو ہے، آصف کھواوڑ تھی ڳیا، ساجد خان کوں میں ݙٹھن۔ میں اے ضرور آکھساں کہ دنیا دے اے شو، والی بال کیا ہک شوق ہے، چلو لوکاں کاروبار ہی بڑھا گھدے، اے حق والی ڳالھ ہے۔ اے دنیا مختصر ہے، پتہ نہیں زندگی کتنی ہے، کتنی نہیں باقی، لیکن مرݨ توں بعد نہ الی دے بارے نہ پچھا ویسی، نہ پیساں دے بارے پچھا ویسی۔ بالکل۔ لیکن اے نماز اللہ دا حکم ہے، حضور صلی اللہ علیہ وسلم دی اکھاں دی ٹھنڈک ہے، جنت دا ایویں سمجھ کہ دروازہ ہے۔ نماز ہر حال وچ فرض ہے۔ جیویں او سجاد بھائی جیویں ساݙے فوت تھی ڳئے ہن، تاں او انہاں the game, بس او اپݨے علاقے دے، یعنی کہ بس او ونگ کھیݙ سڳدے وݙے میچاں تے، اپݨے علاقے دے اچھا ہے۔ لیکن اے کہ انہاں دے اخلاق جیڑھے ہن نا، انہاں دے اخلاق اتنے ہن کہ او یعنی فوت تھئن تاں سارا ڈیرہ اسماعیل خان ہی کل کھلاڑی نظر آندے ہن انہاں دے جنازے تے۔ جی ہاں۔ تے باقی اللہ پاک خیر کرے، انشاءاللہ۔ ٻیا میݙا ہک مطالبہ ہے کہ اسٹیڈیم والے حضرات جیڑھے ہن، او 3 لکھ، 4 لکھ، 5 لکھ خرچہ کر سڳدے ہن، تاں ہک نلکا، جا نماز، ݙو صفاں، اے کیوں نہیں گھن سڳدے؟ ایندے بارے تھوڑا جیہاں اگر رائے آ ونڄے۔ میں انشاءاللہ سارے کھلاڑیاں کول اے سوشل میڈیا دے اتے اگر اساں آواز نہ چیسوں تاں کون چیسی؟ اڳے میں ݙو ترے اسٹیڈیم توں کال کیتی، الحمدللہ انہاں اے نظام کیتا ہے۔ تے او اسٹیڈیم کجھ ایویں ہن جیڑھے نظام کیتی پئن، تے جیڑھے نہیں کیتی پئے انہاں کول گزارش ہے کہ تساں ایویں نظام کر ݙیو۔ ݙیکھو نا، اے مثال کے طور پہ اگر کوئی کاکا سیال میں ڳیا تاں کونا، لیکن ݙٹھا ہے کہ او صفاں وی کھنڈ ای پیاں ہوندے، نماز والی ساری سہولت ہوندی ہے۔ سارے ڈیرے دے وچ ہک ݙو اسٹیڈیم ایسے ہن جتھاں کہ نزدیک مسیت ہی لڳدن۔ لیکن اے انہاں دا حق ہے، اگر او مثال کے طور پر صف مہیا کریندن، اگر دھریاں رینٹ تے چا سڳدن، ہک ݙو صف وی چا گھن گھنن۔ جیڑھا بندہ نماز پڑھسی، اوندی نماز اپݨی قبول ہے یا نہیں، لیکن او اسٹیڈیم مالکان کوں جیں سہولت ݙتی نماز، اوکوں قبول نماز۔ میکوں اے یاد ہے جو ترے میچاں تے تساں اساں، ٹبہ ہمیشہ، میکوں یاد ہے اچھی طرح۔ تساں جا اذان the time تھیا، ہک ٻئے کوں آکھا سے نماز تے ڄلو، کتنی مشکل ساکوں مسجد وچ پیش آئی، یاد ہے؟ ہاں، ٹھیک ہے۔ او ریت پر ٹر کے ڳئے، اتھاں ڳئے۔ بہرحال اللہ تعالیٰ انہاں کوں لیکن اے کہ اساں گزارش کرینے ہیں کہ ساݙے مولانا نظر الرحمان صاحب ہن رائیونڈ دے نا، او آہدن کہ جیندی نماز تاں پڑھدا ہے لیکن قضا پڑھدا ہے، اگر قضا نماز دی سزا ݙسیندے پئن کہ جیڑھا قضا نماز کریندا ہے، اوندی 2 کروڑ 88 لکھ جہنم دی بھا دے وچ سڑسی۔ 2 کروڑ 88 لکھ سال جہنم دی بھا دے وچ سڑسی۔ تے کیوں نہ ہووے یار، 5، 10 منٹ لڳدے، نماز دی پابندی کروں۔ انشاءاللہ والی بال دے انٹرویو دے وچ اساں دینی سوال ہی کریسوں۔ تے انشاءاللہ ایݙے مشکل نہ ہوسن، اے تہاݙے آسانی واسطے ہوسن۔ باقی انشاءاللہ کھلاڑیاں نال رابطے چ ہیں، انٹرویو گھن کے انشاءاللہ اچھے اچھے تہاکوں انشاءاللہ عمران منظور والی بال یوٹیوب چینل اتے ملسن۔ لائک کمنٹ دا اظہار کریں۔ ہاں، او تے سارے ساتھیاں کوں پتہ ہے انشاءاللہ۔ او پہلے چینل دا مسئلہ بݨیا نا، او تو ہݨ ݙوجھا بݨیا، چلو اساں۔ او تے کوئی مسئلہ بݨیا، ویڈیو کیویں بھیجی ہم چا والی بال کول ہٹ کے۔ اچھا۔ او وت مسئلہ بݨ ڳیا۔ ٹھیک ہے، انشاءاللہ۔ تساں ہݨ انہاں کیا پیغام ݙیندے وے آخری، یعنی کہ بھئی والی بال کوں شوق نال رکھو، ایویں؟ میں تاں دل دا میݙا اے پیغام ہے، جتنے وی کھیݙݨ والے وݙے کلب ہن، چھوٹے ہن، الی کوں خراب نہ کرو، الی کوں برباد نہ کرو۔ مثال کے طور تے اے ٻہوں زیادہ ٹائم آؤٹ۔ ہاں، پہلے گراؤنڈ آباد ہوندے ہن تاں اڄ کل ویران صرف اس وجہ توں ہن نا کہ یار، جیڑھی ٹیم ہردی ہے نا، ایݙا زیادہ ٹائم آؤٹ، پاݨی، تریہہ ٹھکے دی نہیں ہوندی، پاݨی منگویندن، کولر توں کولر مکیندن، وت ٻہہ ویندن، وت رولے کریندن۔ ریفر دی ڳالھ تے چلو، بعض اوقات ریفر وی انسان ہے، غلطی تھی سڳدی ہے، تے لیکن گیم کوں چلاون، لوکاں دے شوق کوں ݙیکھن۔ اڳلا شودا 200، 250 ٹکٹ بھریندے، 200، 300 دا پٹرول بھریندے، او شودا ساری رات جاڳدا ہے، اڳلے ݙینہہ ساری رات ستا رہندے، لیکن کجھ اڳلے دے شوق دا وی تاں لحاظ کرن۔ اچھا، معمولی جئیں کوئی سٹیڈیم دے دوران ہوٹنگ تھی ڳئی، کہیں پلیئر دے بارے وی تھی ڳئی، اے غلط ہے، نہیں کرݨا چاہیدے۔ چلو، ہک کم عقل انسان ہے، پاگل ہے، دیہاتی ہے، کر چھوڑیے، لیکن پلیئراں کول وی تھوڑا حوصلہ ہووݨا چاہیدے کہ ہک دی وجہ توں 1000، 12، 1500، 2000 بندے دے شوق وی نہ خراب کرے۔ تے میں تاں اے آکھساں، ساراں کوں اپیل ہے کہ میچ کوں میچ سمجھ کے کھیݙو۔ اے نہ ہووے کہ بس تساں آکھو ساݙے ڈیٹاں لڳے پئن، ساکوں بس اپݨی فیس پوری ملدی پئی، جیت ہاروں لڳ کے کھیݙو، اپݨی گیم ݙکھاؤ، عوام کوں مزہ آوے تاں ونڄ کے عروج برقرار رہسی۔ بڑی مہربانی ثناء اللہ برکی صاحب۔ سوال تاں کافی ہن کہ اگر لڳے رہوں تاں ایویں تاں پوری ݙیہاڑ ہی سوال ختم نہ تھیسن۔ تاں ماشاءاللہ ٻہوں مزہ آیا انہاں کوں مل کے۔ اللہ تعالیٰ ثناء اللہ برکی صاحب کوں خوش رکھے، ثناء اللہ عرف گلا صاحب کوں خوش رکھے۔ باقی انشاءاللہ اساں نال جڑے رہسو، انشاءاللہ تہاکوں اساں مزید اچھے اچھے ویڈیوز، انٹرویو وغیرہ انشاءاللہ تہاکوں ݙکھیندے رہسوں۔ نواں چینل بݨایا سے عمران منظور والی بال یوٹیوب چینل، انشاءاللہ کوں سبسکرائب کریسو، لائک کمنٹ کریسو، انشاءاللہ اظہار کریسو کمنٹ وچ کہ تہاکوں اڄ the interview کیویں لڳے۔ انشاءاللہ عنقریب نازی خان کوں، سعید لودھے کوں ٹائم گھدی پئے، اوندے بعد ساجد خان، زبیر، سارا انشاءاللہ انٹرویو کریسوں۔ جزاک اللہ خیر۔ السلام علیکم ورحمۃ۔